دىيارىم تور بېكىتى. دۇنيا ھەقىقەتەنمۇ مېھىر-مۇھەببەت بىلەن گۈزەل. مېنىڭچە، كىشىلىك ھاياتتا باشقىلارغا ياردەم قىلىش، ئۇلارنىڭ مەمنۇنىيەتلىك تەبەسسۇمىنى كۆرۈشتىنمۇ ئۆزگىچە بىر خىل بەخت تۇيغۇسى بولمىسا كېرەك. ھەقىقەتەنمۇ بەختنىڭ ئۆلچىمى بولمايدۇ. قانداقتۇ ئۇششاق-چۈششەك زىددىيەتلەردىن ۋايساپ، ئۆزىنى بەختسىز ھېس قىلىپ يۈرگەنلەر سالامەتلىكنىڭ تەڭداشسىز بەخت ئىكەنلىكىنى بىلسە. ئاغرىق ئازابىدىكى بىمارلار ھاياتلىقنىڭ، ئۈمىد بىلەن ياشاشنىڭ يەنە بىر خىل بەخت ئىكەنلىكىنى بىلسە، كائىنات بەخت قوينىدا تېخىمۇ ياشنىغان بولاتتى. ھۆرمەتلىك قېرىنداشلار، تور دۇنياسىدىكى ساخاۋەتلىك دوستلار! تۆۋەندىكى 9 ياشلىق بۇ سەبىي قىزنىڭ بايانى بىزگە نۇرغۇن ھېسسىياتلارنى، مېھىر-مۇھەببەت، ئىنسانىي ياردەم ھەم تەسەللىلەرنى ئويغىتىشى مۇمكىن. قېنى، قۇلاق سېلىڭ. قۇلاق سېلىڭلا ئەمەس، ياردەم قولىڭىزنىمۇ سۇنۇڭ. ئەسسالامۇئەلەيكۇم، خانىم، دىيارىمغا خۇش كەپسىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، ھەدە. ئىسمىڭىز نېمە؟ ئاماننىسا. ئاماننىسا، نېمانداق چىرايلىق ئىسمىڭىز بار. سىز قەيەردىن؟ يەكەندىن. ھە، يەكەندىن ئاماننىسا. ئۇنداقتا سىز مۇقام يۇرتىدىنكەنسىز-دە؟ ھەئە. سىز مۇقام ئېيتىشنى بىلەمسىز؟ ھەئە، بىلىمەن. كىمدىن ئۆگەنگەن؟ ئاپامدىن ئۆگەنگەن. قېنى ئېيتىپ بېقىڭ. ئۇششاق مۇقامنى ئېيتىپ بېرەي. ئاي، باغ ئىچرە، باغ ئىچرە ساڭا ساچتى، ساڭا ساچتى گۈل ئاقۇ، گۈل ئاقۇ يېشىل يوپۇراق. شاخ باشى، شاخ باشىغا ئانداقكى، يار قانداقكىن مەن رەنجىن، مەن رەنجىن بىلەن ئويغاق، ئاسىنىڭا دەردىم. مەن رەنجىن، مەن رەنجىن بىلەن ئويغاق، سېنىڭغىنا دەردىڭ يامان. سىز ناخشا ئېيتىشتىن باشقا يەنە قانداق ئىشلارغا قىزىقىسىز؟ ئۇسسۇل ئويناش، يەنە مۇقام ئېيتىش، مەسىلەن، ساتار چېلىش، ئەندى نېمە، ئەندى ئارزۇيۇم بار، ئەندى ئىشلارنى ياخشى كۆرىمەن. چوڭ بولغاندا نېمە ئارزۇيىڭىز بار؟ ئۇسسۇلچى ئارزۇيۇم بار، مۇقام ئېيتىش ئارزۇيۇم بار. شۇڭا دىلدار ئابدۇللا ئادەمدەك ئۇسسۇلچى بولسام دەيمەن. ۋاي، ئارزۇلىرىڭىزغا يەتتىم. بىزگە بىر ئۇسسۇل ئويناپ بېرەمسىز؟ بولىدۇ، مەن ئۆزۈم ياخشى كۆرىدىغان ئۇسسۇللارنى ئويناپ بېرەي. بولدى. مەن بۇ يەرگە كەلدىم ئېيتىپ، باشىم ئايلىنىپ كەلگەن، باشىم ئايلىنىپ كەلگەن. مەندىن توغرا گەپ سورىما، ياردىن ئايرىلىپ كەلگەن. مەندىن توغرا گەپ سورىما، ياردىن ئايرىلىپ كەلگەن. جان بالىغا ئۆزۈڭ بىلىسەن. ئۇسسۇلچىلارنىڭ قايسى ئۇسسۇلچىنى ياخشى كۆرىسىز؟ دىلدار ئابدۇللانى. قانداق ياخشى كۆرىسىز؟ مەن دىلدار ئابدۇللادەك ئەندى ئۇسسۇلچى بولسام، ياخشى تالانتچىلىق ئاندىن ئۇسسۇلچى بولسام دەيمەن. دىلدار ئابدۇللانىڭ ئوينىغان ئۇسسۇلىنى شۇنداق ياخشى كۆرىمەن. دىلدار ئابدۇللانى كۆرۈپ باققانمۇ؟ كۆرۈپ باققان. نەدە كۆرۈپ باققان؟ مەسىلەن، توي تۆكۈنلىرىدە، دەيشىدە كۆرۈپ باققان. دىلدار ئابدۇللا بىلەن كۆرۈشسىڭىز قانداق ئارمىنىڭىز بار؟ ياخشىمسىز ھەدە دەپ، ياخشىمسىز ھەدە دەپ ئۇسسۇللىرىنى ئۆگىنىپ، ئەنداق قىلىشنى ئارزۇيۇم. بۇرۇن ئۈرۈمچىگە كەلگەنمۇ خان؟ كەلگەن. نېمە ئىش بىلەن كەلگەن؟ 2004-يىلى دىيابېت كېسىلىم بايقىلىپ، شۇڭا دادام بىلەن كەلگەنتىم. دىيابېت كېسىلى، سىز بۇ قانداق كېسەل ئىكەنلىكىنى بىلەمسىز؟ بىلىمەن، دىيابېت كېسىلىنى بىلىمەن. ئەمدى 2004-يىلى بايقىلىپ قالغان دادام يەكەندە، ئەمدى مانا ئەمدى يەكەندە ئەمدى، يەكەندە دوختۇرخانىغا ئاپارغانتى، ئەمدى دوختۇرخانىغا ئاپارساق شېرىتىڭنى ئۆلچەپ، مەنمۇ بىلمىگەنتىمچۇ، مەنمۇ بىلمەي خىيالىي ئولتۇرغانتىمچۇ، قانداق مىقدارنى ئۆلچىگەنتى. خىيالىي ئولتۇرسام دادام دېگەن تارام-تارام بولۇپ كەتتى. شۇڭا ۋاي دادا نېمە بولدۇڭ دېسەم، ھېچنېمە بولمىدىم دەپلا ئۈرۈمچىگە كەلدى. كېيىن ماشىنا دەپ بەردى. شۇ ماڭا دەپ بەرگەنتى. ۋاي ئۆسەر دەپ ئۇ چاغدا ئەمدى كىچىك ئەمدى 4 ياشقا كىرگەن ۋاقتىم. شۇڭا نېمە قىلدى؟ ئىككىنچى دوختۇرخانىغا ئاپىرىپ، شېتىڭنى ئۆلچىگەن قان مىقدارىنى 27 چىقىپتۇ، 27 چىقىپتۇ. دوختۇرنىڭ ھەممىسى ھەيران قېلىپ، ۋاي، نېمىشتۇ بۇ، ۋاي خۇدايىم، دوختۇرخانىغا ياتقۇزۇڭلار دېدىچۇ. دوختۇرخانىغا ياتقۇزۇڭلار دەپتى. دوختۇرخانىغا ياتقۇزۇپ، ئاندىن دوختۇرخانىغا ياتقۇزۇپ، ئىداۋسۇنى، ئاندىن ئاشۇ شياتاڭ جىسىنىڭ مەسئۇل بىر تال خانىم بارتى. بەك قىممەت نەرسىلەرگە ئەرزان چۈشۈرۈپ ئەپ بەردىچۇ. كىچىك بالام كۈتەم دەپ ئەرزان چۈشۈرۈپ ئەپ بېرىپتىكەن شۇڭا. شۇ 4 ياش ۋاقتىمدىن تارتىپ ھازىر ئوكۇلغا ئولتۇردۇم ئەمدى. ئىداۋسۇ باڭالساق ياخشى ئىدى ئەمدى. ئىداۋسۇ باڭ ئېلىشقا بەك نېمىمىز يېتىشمەيدۇ ئەمدى. ئۇ بۇ يەر 2014-يىل كېلەرچاغ ئاپام، دادام ھەممە زېمىن، ئۆيدىن تارتىپ ھەممە نەرسىنى سېتىپ، دادام دۇكىنىنى سېتىپ، ئەمدى ئازراق پۇل تەييار قىلىپ كەلگەنتى. ئەكەلگەن پۇلمۇ يەتمەي، ئەمدى يەنە يەكەندىن پۇل يىۋەتىپ، ئىنداق قىلىپ داۋالالدى. ھازىر خېلى ياخشى، ئەمدى شۇنداق بولسىمۇ، ئىداۋسۇ باڭمىغان بولسام، مەن سەل ئارام تاپىتتىم. ئۆزۈم ئۇرىمەن ئوكۇلنى، ئىككى ۋاق ئۇرىمەن ئىداۋسۇ ئوكۇلنى. ئوكۇل ئۇرغۇچە ئاغرىمدۇ ئوكۇل، ئازابلىنامسىز؟ ئازابلىنىمەن. ئوكۇل ئۇرغاندا ئىداۋسۇ باڭمىسىكەن دەيمەن. قەيەرلىرىڭىزگە ئۇرىسىز ئادەتتە؟ يوتامغا، بىلىكىمگە ئۇرىمەن. قورسىقىڭىزغا ئۇرمامسىز؟ قورسىقىمغا ئۇرمايمەن، قورسىقىمدا گۆش يوق. تېرىلا بارچۇ، ئەمدى قورساقنىڭ چاتاق ياغى چىقىپ كەتمىسۇن. ژىڭنەغۇ ئەمدى بۆجەگىملا نېمە قىلىپ كەتمىسۇن دەپ قورسىقىمغا ئۇرمايمەن. ئۆزىڭىز ئۇرامسىز بۇ ئوكۇلنى؟ نېمىشقا ئاپىڭىز ئۇرۇپ قويمايدۇ؟ ئاپام، دادام ئەمدى، دادام ئاپامغا ئۇرۇشنى ئۆگىتىپ قويغانچۇ ئەمدى. ئاپام، دادام ئۇرىدۇ، لېكىن ئەمدى ئاپام، دادام ئاياغ قاراپ تۇرۇڭ، ماياغ قاراپ تۇرۇڭ دەپ ئەمدى تۇيۇقسىز سالىدۇ. شۇنداق بولسىمۇ ئەمدى قانداق چارە دەپ كۆزۈم ئالدى چەكمەن ئۇرۇپ كېتىپ. ئاخىرى ئاپام ئەمدى، ئاپام ئەمدى مەن ئۇرۇپ قوياي دەپتۇ بىر كۈنى. ئۆزۈم ئۇراي دەپلا، نەچچە چىراي دەپ بىلىكىم تۇتۇپ بەردى بىر كۈنى. ئۇرسام ئۇرالىدىم. شۇنىڭدىن تارتىپ ئۆزۈم ئۇرۇۋاتىمەن. ھەر يىلى ئۈرۈمچىگە داۋالانغىلى كېلەمسىلەر؟ ھەئە. بۇ داۋالىنىش چىقىملىرىڭىزنىچۇ ئاتا-ئانىڭىز ئۆزى كۆتۈرەمدۇ يا باشقىلار ياردەم قىلامدۇ؟ باشقىلار ياردەم قىلىدۇ. كىملەر ياردەم قىلىدۇ؟ ئىرشات ھاكىم، شۇ يەكەنلىرىنىڭ ياخشى، يەكەن ياخشى ئىرشات ھاكىم، مەسىلەن، ئاندىن شوجاڭلار، جۇجاڭلار، ئاشۇلار ياردەم قىلدى كېسىلىمنى ئاڭلاپ. بۇ قېتىمچۇ، بۇ قېتىم كىملەر ياردەم قىلىۋاتىدۇ؟ كەلگەن مىجىت ھاجىم داداش، ھەرگىز مۇشۇ ئۈرۈمچىدە ئېگىزلىك بانكىسىدا ئىشلەيدىغان مېھرىگۈل جامال ھەدەم، ئاشۇلار ياردەم قىلدى. مەن ئۇلارغا شۇنداق ساقايسام، چوقۇم ساقايسام، مەن ئۇلارغا چىن يۈرىكىمدىن رەھمەت ھەدە، رەھمەت ئاكا دەپ ئەمدى نېمە قىلىش ئارزۇيۇم بار. چوقۇم ساقايسام، ئىنسۇلىننى ئۇرمايدىغان بىر نېمە قىلسام دەيمەن. كۈندىلىك قاندىكى قەنت تەركىبىڭىز قانچە چىقىۋاتىدۇ ھازىر؟ ھازىر ئەمدى نەچچە كۈن بولدى ئۆلچىمىگىلى. ئۆلچىسەك 17، 18 چىقارمىكەن؟ يەكەندىن 17، 18 چىققانتى ئەمدى. قانچە ئوكۇلنى قانچىدىن ئۇرۇۋاتىسىز؟ ئەتىگىنى 12، كەچتە 10 ئۇرۇۋاتىمەن. بىر ئوكۇل قانچە كۈن يېتىدۇ؟ قانچە پۇل ئاشۇ ئوكۇلىڭىز؟ بىر ئوكۇل يەكەندە 75 كوي، مەيەردە 55 كويكەن، مەيەردە ئەرزانكەن. ئاندىن ئىككى ۋاق ئۇرۇۋاتىمەن. ئۇ ئوكۇل بىر ۋاق ئۇرسام 10-15 كۈن جىقراق يېتىدۇ. ئىككى ۋاق ئۇرسام مەن 7 كۈن، 8 كۈن ئەمدى يېتىدۇ. قېتىم يەنە داۋالىنىپ، دوختۇرلار نېمە دەيدۇ؟ دوختۇرلار داۋالىنىش شەكلىنى ئۆزگەرتىمىز دەمدۇ، قانداق دەيدۇ؟ كۆرۈپ، يېدىۋسۇ باڭۋالسا بولاتتى. ئەمدى بۇ بالىلار نەچچە كۈندە مەن بايقالغاندىن كېيىن خېلى ياخشى بولۇپ قاپتۇ. ئەمدى ھازىر خېلى ياخشى بولۇپ قاپتۇ. شۇ يېدىۋسۇ باڭۋالسا بولاتتى. كەلسە دەپ مەن دېدىم. ئەمدى مېنىڭ جېنىم قىينىپ، مەن ئازراق گەپ قىلسام ھەرگىز دوختۇرلارنىڭ ئىچى ئاغرىپ، ھەرگىز ئەمدى ئامال يوق، يېدىۋسۇ ئۇرغاچ تۇرۇڭلار، بىز سۇپا تەييار قىلىپ بېرەيلى دېسەك، مانداق مانداق ئىش دەپ مۇنداق دېدى. ئۇ نېمىشقا تەييار قىلىپ بەرمەيدىكەن؟ شۇنداق قىممەت نەرسىمىكەن ئۇ؟ ھە، 35 مىڭ كويلۇق بىر نەرسىكەن. بۇنىچۇ ئاتا-ئانىڭىز نېمە دەيدۇ ئەمدى بۇنىڭغا؟ شۇ ئاتا-ئانامنىڭ ئەپ بەرگۈسى بار، ئەمدى بالام، ئەمدى ئاتا-ئانا ئەمدى بالا ئۈچۈن ياشايدۇ، ئەمدى ئۇ ئاتا-ئانامنىڭ شۇنداق ئەپ بەرگۈسى بار، لېكىن شۇ ئەمدى بۇرۇن 2004-يىل ساتىدىغاننى سېتىپ، قىلىدىغاننى قىلىپ بوپتىكەن. ھازىر خېلى ياخشى بولۇپ قالدىم. لېكىن مەنمۇ يېدىۋسۇ باڭۋالسا دەيمەن، مۇشۇ ئوكۇلدىن بىر قۇتۇلسام دەيمەن. ئاپام داداممۇ ئاينا دەيدۇ، لېكىن ئۇنى ئەپ بەرگىلى ئۇستازى يېتىشمەيدۇ. بىز ئەمدى مۇشۇ قېتىملىق دىيارىمنىڭكى مۇشۇ زىيارىتىنى قوبۇل قىلىش ئارقىلىق مۇشۇ تورداشلارغا، جەمئىيەتكە قانداق مۇراجىئىتىڭىز بار، قانداق كۆڭۈلدىكى سۆزىڭىز بار؟ ئۇنىڭغا ئەمدى رەھمەت ئاكا، رەھمەت ئاچا دەپ شۇنداق رەھمەت دەيمەن ئۇلارغا. ساقايسام چوقۇم رەھمەت نېمە قىلىپ، رەھمەت دەپ مۇنداق قىلغان ئەتكەنلىرىمنى چوقۇم قايتۇرىمەن. قايتۇرۇش مەقسىتىم بار، ئۈمىدىم بار. ئەمدى بۇ قېتىم ئاشۇ ھىلال سۇپاڭنى ئېلىشقا 35 مىڭ كوي كېتىدىكەن، مۇشۇنى ئاشۇ جەمئىيەتتىكىلەر ياردەم قىلىپ ئەپ بەرسە دەپ ئويلامسىز؟ ھەئە، چوقۇم ئەنداق ئويلايمەن. جەمئىيەتتىكىلەر ياردەم قىلىپ ئەمدى ياخشى ئادەملەر كۆپ بۇ يەردە ئەمدى. ئەمدى ياردەم قىلىپ ھىلال سۇپاڭ ئەپ بەرسە. چوقۇم مۇشۇ ئوكۇلنى ئۇرغاننى ئۆز كۆزۈم كۆرمىسە دەيمەن. ھىلال سۇپاڭنى ئېسىپ قويغاندىن خاتىرجەم تامىقىمنى يەپ، ساقلاپ ئويناپ ئەنداق قىلىمەن. ئەمدى ئىككى كۈن دوختۇرخانىدا ياتقاندا ئاڭلىغانلار كېلىپ، گېزىت نېمە قىلغانچۇ، مۇشۇ تور نېمىسىدە گېزىت يازغان. ھەممەيلەن ئوقۇپ، ئاشۇ ئىككى كۈن دوختۇرخانىغا بېرىپ، ھەممەيلەن ياردەم قىلىپ، ماڭا پايدا قىلىدىغان يېمەك-ئىچمەكلەر بولسا ئەكېلىپ، ئەمدى يىغلاپ ئۆزۈڭ قىزىدەكلا مەن ياخشى ئادەملەر جىق گەپ يەردە. ئەنە قىلدى، ئاشۇلارنى مەن شۇ چاغدا كۆرگەندىن ئەمدى شۇنداق نېمە قىلىپ كەتكەنتىم، ھەي، كىشىنىڭ بالىسىغا كىشى كۆرمەيدۇ دەپ، شۇ نېمە، يات ئادەم نېمە كەلمەيدۇ، مۇشۇ شۇنداق نېمە قىلىپ كېتىدۇ دەپ شۇنداق ئويلايمەن مەن ئەمدى. ئويلايمەن ھەم رەھمەت دەيمەن ئۇ بالىلارغا. ئۇ چاغدا دەۋرەچۇ ئىككى كۈن دوختۇرخانىدا ياتقاندا ئېمىزگەنتىمچۇ مەن. دوختۇر تاشلاڭلار، تاشلاڭ دەپ نەچچە قېتىم ھاجەتخانىغا تاشلىۋەتتى. سۇنى ماڭغۇزۇپ تاشلىۋەتتى. شۇڭا يەنە مەن ھاڭراپ دادامغا ئالغۇزىمەن. دادام بارتى ئۇ چاغدا. دادام ئاپام يەكەندە قالغانتى. تۇنجى قېتىم كەلگەندە. 4 ياشلىق ۋاقتىڭىز؟ ھەئە. ئېمىزگە ئەممەڭ، ئېمىزگە ئۇ مىكروب نەرسە، ئۇ ئۇنداق ئەمسىڭىز، كېسىلىڭىز ساقايمايدۇ، تېخىمۇ بەك ئېغىرلىشىپ، مەينەت نەرسە، ئۇ رېزىنكىدە ياسىغان مەينەت نەرسە، ئۇ پاسكىنا نەرسە، ئۇنى تاشلىۋېتىڭ، ئەممەڭ دەيدۇ. ھە، ماقۇل دەپ، دوختۇرلار ھەممە يەرنى بالىغىلا كىرىدىچۇ، بالىغىلا كىرگەندىن كېيىن سىز قانداقراق ئوكۇل ئۇرۇۋاتامسىز دەپ ھەممە يەردە مۇخبىر، ئەمدى چوڭ دوختۇرخانىلار، دوختۇرلار كىرىدۇ. كىرگەندىن كېيىن مەن ئېمىزگە ئەمگەن يەردىن مەن كۆرۈپ، مەن ماڭا مەسئۇل ماينۇر خانىم دەيدىغان خانىم بارتى. ئېمىزگە ئەمگەننى كۆرۈپ، ئېلىپلا تاشلايدۇ، ئېلىپلا تاشلايدۇ. يەنە دادام ئەتىسى ئەدەپ بېرىدۇ، ئەنداق قىلىدۇ. ھازىر تاشلىدىڭىزمۇ؟ ھەئە، ھازىر تاشلىدىم. يەكەنگە بارغاندا بىر قېتىم ئېمىزگىنى ئېمىپ، مۇشۇنداق ئېمىپ ئۇخلاپ قاپتىكەنمەن. ئۇخلاپ قالغاندىكىن ئاپام تاشلاپ ئۇنى ئاستا ئېلىپ قويۇپ قويۇپتۇ. ئاستا ئېلىپ قويۇپ قويغاندىكىن ئۇخلاۋېرىپتىمەن. ئۇخلاۋەرگەندىكىن يەنە ئەتىسى ئېمىپلا چوڭ ئاپامنىڭ ئۆيىدە. ئېمىپ تۇرسام چوڭ ئاپام ئەكېلىڭە بى دەپ چاقچاق قىلغان بولۇپ ئۆزىگە تاشلىۋېتىپتۇ. شۇنىڭدىن كېيىن ھاڭراپ باقتىم، ئۇنى قىلىپ باقتىم، ئېمىزگە تاشلىدىم. شۇڭا ئاشۇ ئىشنى ئويلىسام، مۇشۇ ياردەم قىلغانلارنى ئويلىسام، شۇنداق يۈرىكىم دېگەن نېمە قىلىپ، قوشۇپ، مۇشۇنداق قىپتىكەن ماڭا. ئاشۇنداق رەھمەت دېسەم، چوقۇم ساقايسام قىلغان ئەتكەنلىرىنى ياندۇرىمەن مەن دەپ ئەنداق ئۈمىدىم بار. چوقۇم ساقايسام، چوقۇم ساقىيىپ، ئاشۇ ئاچا-ئاكىلىرىمىزنىڭ قىلغان ئەتكەنلىرىنى مەن ياندۇرسام، چوقۇم ساقايسام، ساقايساملا دەپ ئۈمىدىم بار. ھازىر سىزنىڭ روھىي كەيپىياتىڭىزدىمۇ ئاغرىق بەك تۇرمايدۇ. ئۆزىڭىزنى ئاغرىق ھېس قىلمايسىزكەنسىز، ئۇنداق قارىسام شۇنداق چىرايلىق، شۇنداق جانلىقسىز. ھە؟ شۇنداق. ھېلىقى سۇ ئۇقۇلغاندىلا مەندە كاللامغا كېسىلىمنىڭ نېمىسى كىرىۋېلىپ، يامىنىم ئۇرغان ئوكۇل 2008 دارى چىقىدۇ دەيدۇ، ھازىر 2008 دارى چىقماپتۇ. دەيشىلىدىمۇ شۇنداق دارى چىقتى. دادامغا دەپ باقتىم، ئاپامغا دەپ باقتىم. ئەگەشكەن كېسەللىك بايقىلىۋالىدۇ، بالام. ئوكۇل ئۇرۇپ تۇرساقمۇ، ھەتتا دارىنى ئىچكۈزۈپ ئوكۇلنى ئۇرۇپ تۇرساقمۇ، ئەگەشكەن كېسەللىك بايقىلىۋالىدۇ. يا كۆزىڭىز قارا بولىدۇ، يا بولمىسا ئاقسايقان بولۇپ قالىسىز، خۇدايىم ساقلا، ئۇنداق دارىنى ئەپ بەرمەيمىز دەپ 2010 دارى چىقىدۇ دەۋاتىدۇ. چىقىپ قالسا. ئۈزۈل-كېسىل بولغان دارىسى چىقىدۇ دەيدۇ. چوقۇم، يەنە دەيمەن، يەنە دەيمەن، يەنە دەيدىغان گېپىم، چوقۇم ساقايسام دەيمەن، چوقۇم. خۇدايىم بۇيرۇسا ئارزۇيىڭىزغا يېتەرسىز، ساقىيسىز. پەقەت كاللىڭىزدىن ئاشۇ كېسەللىكنى چىقىرىۋەتسىڭىز، چوقۇم ساقىيسىز. چوقۇم. مەن داۋالىنىشىچە مەكتەپكە بارالمىدىم، مەن دوستلىرىمنى كۆرگۈم كەلدى. چوقۇم ساقىيىپ، مەسىلەن، قالغان دەرسلىرىمنى تەكرارلاپ، چوقۇم ياخشى تالانتلىق، ئاندىن يا ئۇسسۇلچى بولامدۇ، دىللار ئابدۇللا دەپ ئۇسسۇلچى بولاپ، چوقۇم دەرسىمنى ياخشى ئوقۇپ، ئاندىن ئەمدى چوقۇم ئەنداق قىلسام دەپ ئۈمىدىم بار. چوقۇم ساقايسام، ماڭا ياردەم قىلغانلارنىڭ، قىلغان ئەتكەنلىرىنى رەھمەت ھەدە، رەھمەت ئاكا دەپ، ئاندىن ياندۇرسام، ئاندىن يۇرتۇمغا بالدۇرراق كەتسەم ساقىيىپ تىنچلىنىمەن.